قناة مدني الفضائية هي من القنوات التي تدعو إلى الله سبحانه وتعالى على بصيرة، وبدورنا نقدم لها التهاني والتبريكات بمناسبة مرور 17 عاما على انطلاقها، فهي بحق أخذت على عاتقها أمانة حمل الدعوة الإسلامية، وهي بحق قناة إسلامية ثقافية دعوية علمية. نسأل الله سبحانه وتعالى أن يحفظ إدارتها وأن يجعل ما يعملونه في موازين حسناتهم يوم العرض عليه. الخير إنكما يوم شيخ الإسلام شيخ إلياس القادري ما شاء الله وإن تياشمرنا الحمد لله إنكما يوم سفاتا الله تبارك وتعالى يزوي ترايوس. آمين يا رب العالمين. أسأل الله تبارك وتعالى أن يطيل حياة وعمر الشيخ الإسلام ما شاء الله شيخ إلياس القادري بداية خاتم النبيين أن يطول عمره آمين ويطول زمانه في خدمة الإسلام والمسلمين. آمين اللهم تقبل منهم ومنا. آمين يا رب العالمين. تقبل منه سعيه وأعد علينا من بركاته. آمين يا رب العالمين. نرفع أسماء آيات التهاني والتبريكات إلى أمير السنة الشيخ محمد الياس العطار القادري بمناسبة مرور أكثر من 15 عام على افتتاح قناة مدني، القناة التي يستفيد منها جميع الناس، وهي قناة فضائية تبث إلى جميع أنحاء العالم، ونسأل من الله سبحانه وتعالى أن يعم نفعها جميع ليس 15 عام فقط بل أزيد إن شاء الله بإذن الله، وجزاهم الله خير على ما يقدموه من نفع خاصة في المجال الإلكتروني كما تعرفون. أهنئ وأبارك لسيدي الشيخ أبي بلال محمد الياس العطار القادري حفظه الله تعالى بمناسبة الذكرى 17 لافتتاحه قناة مدني الفضائية، القناة المباركة التي تبث دروس التفسير والتزكية والحديث النبوي الشريف والتعليم والتعلم التي عم النفع بها كثيرا من الناس. أسأل الله عز وجل أن يبارك لشيخنا وحبيبنا الفاضل افتتاحه هذه القناة، ونتمنى أن تتوسع هذه الدائرة لتعم نفعها كثيرا من الناس إن شاء الله عز وجل. आज कल जैसे दुनिया में दीन के मुखालिफ हर एक दीन को नुकसान पहुंचाने के लिए लगे हुए हैं, ये टीवी चैनल है तो उनमें मशहूरियों के नाम पर बेहयाइयों को फ़रोग़ दिया जा रहा है। लेकिन अल्लाह ताला का करम हुआ कि मदनी चैनल ने आकर इत्माम हुज्जत फरमा दिया और लोगों को दीन की सही रहनुमाई कर दी। अल्लाह ताला अपने हबीब करीम अलैहिस्सलाम के सदक़े दावत इस्लामी के हज़रात को इन खिदमात दीनिया पर जज़ाए खैर अता फरमाए और हासिदीन के हसद से महफूज फरमाए। अल्हम्दुलिल्लाह, आशिकान रसूल की मदनी तारीख दावत इस्लामी दुनिया भर में कुरान और सुन्नत का पैगाम आम कर रही है। इसके कसीर शोबाजात में से एक शोबा मदनी चैनल का है, जिसे बिहम्दिही ताला 10 रमज़ान मुबारक को 17 साल मुकम्मल हो रहे हैं। यकीनन ये अमीर अहले सुन्नत की जद्दोजहद, इखलास और पुरखुलूस दुआओं का नतीजा है। हम दुआ गो हैं कि अल्लाह तबारक व तआला दावत इस्लामी के तमाम शोबाजात को दिन दोगुनी रात चौगुनी तरक्की अता फरमाए और अमीर आले सुन्नत का साया आतिफत अल्लाह करीम आले मोहब्बत पे आले सुन्नत पे तादिर सलामत आमीन। दावत इस्लामी और मदनी चैनल इस्लाम की खिदमत पेश कर रहे हैं। मदनी चैनल दुनिया इस्लाम का अजीम वाहिद चैनल है जिस पर कुरान की तालीम दी जा रही है, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के फरामीन की तालीम दी जा रही है, इस्लाम की तालीम दी जा रही है। मदनी चैनल की बरकत से लोग इस्लाम की तालीम हासिल कर रहे हैं और कि मदनी चैनल की बरकत से गैर मुस्लिम कलमा पढ़ने का शरफ हासिल कर रहे हैं। अल्लाह ताला मदनी चैनल की बहारें मजीद बढ़ाए और अमीर अहले सुन्नत को सलामती और दवाम अता फरमाए। मदनी चैनल जिंदाबाद। दावत इस्लामी के ज़ेर तमाम चलने वाले मदनी चैनल को
17 سال مکمل ہو رہے ہیں، اس پر ہم اور خوشی کے موقع پر تمام غلامان مصطفیٰ کو مبارکباد پیش کرتے ہیں اور دعا گو ہے کہ اللہ تعالیٰ دعوت اسلامی کو مزید ترقی عطا فرمائے، اور امیر دعوت اسلامی حضور قبلہ شیخ طریقت حضرت علامہ محمد الیاس عطار قادری دامت برکاتہ العالیہ کو صحت اور عافیت والی طویل زندگی عطا فرمائے۔ دعوت اسلامی اہل سنت کی ایک نمائندہ جماعت ہے اور ان کی غرض و غایت محض تبلیغ تھی کہ اہلیان اسلام کو دنیا کو اسلام کا پیغام پہنچائیں اور جو مسلمان لوگ ہیں ان کو راہ راست پر لایا جائے، اور ان کے تبلیغ کے معاملے میں یہ جو مدنی چینل ہے دعوت اسلامی کا، اللہ اس کو ہمیشہ سلامت رکھے اور اس کو ترقیوں سے سرفراز کرے، اور اس کی بہت ضرورت تھی اہل اسلام کو۔ 2008 سے شروع ہوا اور اب 17 سال ان کے مکمل ہوئے، اور اللہ تعالیٰ اس کو ترقی سے سرفراز فرمائے۔ ماشاءاللہ، علماء اہل سنت کے تاثرات، مرحبا، اللہ پاک ان سب کو اجر عظیم عطا فرمائے، ان سب کا سایہ بھی امت پر اللہ پاک سایہ عاطفت عافیت کے ساتھ دراز فرمائے، ان کے فیوز و برکات سے ہم کو مالا مال کرے۔ آج 10ویں رات محرم رمضان المبارک کی، اور مدنی چینل کو 17 سال پورے ہوئے ماشاءاللہ، تو اس کے شکرانے میں تمام عاشقان رسول جن کو خوشی ہوئی ہے مدنی چینل سے، جو مدنی چینل کو جنہوں نے پسند کیا اور نفع اٹھایا، راضی ہیں کہ یہ دین کی خدمت کر رہا ہے، ان سب سے میری درخواست ہے کہ کل 10 رمضان المبارک ہے، تو ظہر کی نماز کے بعد شکرانے کے 2 نفل ادا کرنے کی نیت کریں، اسلامی بہنیں اپنے گھروں میں ادا کریں، انشاءاللہ عالمی مدنی مرکز فیضان مدینہ میں بھی ظہر کے بعد، اچھا آج ہو گئے 9 تاریخ ایڈوانس میں ہو گئے، رات میں ہوئے تھے، اللہ اچھا چلو یہاں تو ہو چکے، جہاں نہیں ہوئے وہ کل ظہر کی نماز کے بعد 2 رکعت نفل شکرانے کے ضرور ادا کریں، درخواست ہے۔ مسجدوں میں جہاں ممکن ہو باجماعت ادا کریں، بنائیں، انفرادی طور پر ادا کریں، مناظر بھی اس کے نوافل کے بھیجیں، شکرانے کے نوافل کے، تو مدنی چینل انشاءاللہ اس کو اگر ممکن ہوا تو ہو سکتا ہے کہ اس کو چلائے۔ صلو علی الحبیب صلی اللہ علیہ محمد۔